جيئن ته توهان ڏسندائو تبديلي هينئر اچي وئي آهي. توهان ڏسو عمران خان جي دور ۾ توهان تبديلي آئي ڪانهي؟ اچي وئي آهي توهان پاڻ ڏسو. اوا ڇا آهي ڳالهه جو هي جيڪي ننڍڙا ٻار معصوم ويچارا دربدر بازي اسڪيمون پيا ڪن هنن جا پيئر ويچارا ڪمائيندا پر ان ۾ عمران خان جو ٽيڪس ڪٽجي وڃي هاڻي ويچارا هنن ننڍڙن معصومن جي پڙهائي جو ٽائيم آهي ڏس ويچارا سري باغ ۾ مزدوري پيا ڪن يا اسان جي سڄي ناانصافي آهي ويچارن جي پڙهائي جو شوق آهي هي ڏسو هي ڏسو هي ڏسو هي تمام گلن جهڙا پيارا پيارا هي ڏس ڪهڙا مسڪراهٽ ڀلي اٿن زبردست هي ڏس ويچارا سرو پيا ڪن زبردست ويچارا پيارا هنن جي پڙهائي جو ٽائيم آهي پڙهندي نه چچا تون پڙهندي ڇا ٿيندي وڏو ٿي ٻڌا وڏو ٿي ڇا ٿيندي ڇا ٿيندي ها توهان پڙهندو وڏا ٿي ڇا ٿيندو اوهان پوليس وارا ٿيندا ڪي فوجي ٿيندا ويچارا ملڪ جي حساب سان پڙهندا مهرباني ڪري عمران خان هاڻي اهو ته نه ڪري ننڍڙا ٻار ويچارا پڙهائين جو ٽائيم لڳو پيو آهي توهان نا انصافي پيا ڪيو نه اهو صحيح سڌي بات نا انصافي آهي ننڍن ٻارن معصومن لاء ويچارا ڪهڙا پيارا معصوم زبردست يار نا انصافي آ يار هنن کي مهرباني ڪري اسڪول ۾ داخل ڪيو وڃي ۽ هنن کي ويچارن کي مهرباني ڪري پڙهايو وڃي ۽ وڏا ٿي ويچارا ڪي پوليس وارا ٿيندا ڪي فوجي ٻارن کي هاڻي اسڪول ۾ داخل ڪري ويچارن جي زندگي ٺهي هاڻي توهان نا انصافي نه ڪيو ڏسو ٻار معصوم ويچارا مزدوري پيا ڪرن نا انصافي آ نا انصافي آ ها ٺيڪ آ الله حافظ نا نا انصافي آ انصاف هنن کان ڪيو وڃي ڪيو وڃي مهرباني ڪري مهرباني ڪري هنن کان انصاف ڪيو وڃي. ادا توهان کي هي وڊيو اسان ان ڪري شيئر ڪريون جا چاهيون جو هي اسان هڪڙو ملڪ جي سڌاري لاء اسان ڏيکاري رهيا آهيون جو اسان جي ملڪ ۾ سڌارو اچڻ وارو هو پر اچي ويو آهي ان ڪري توهان اسان جو پنهنجو چينل ڏسي رهندا شهاب جوڻيجو السلام السلام عليڪم.